عید روچیں من گنداں وتی یارا مرچی، نہ اشکناں او منی ہمبل تئی تبارا مرچی۔ ہور شنزی من تئی مہر و وپا یادا کئے، کپتگاں ایوک و تہنا گم ہارا مرچی۔ مئے امیدانی چمن پل و بر و سرسبز ات، سوتک و پرک و گم و دنیا لوارا مرچی۔ سجاد تو ادا نشتگئے؟ من گد و چمپلانی انتظارا آں۔ تئی پت شتہ گد و چپلانی آرگا؟ منی ابا ء وجہ۔ جمعہ نماز ء چو گد اگہ چیچ نہ برا، بے گناہ جنک بی۔ گڑا کئے تئی واسطہ گد و چپل کاری؟ اگہ پت نیت اللہ وت۔ اما کجی پرتت واسطہ گداں کارنت۔ ما ہمچہ انتظارا نتکو گداں بیارنت۔ تو راست گوشئے، اللہ ہست انت۔ آئی ء درستاں گم پریں۔ آ وقت بیت نی، بدا چہ متری کم واری ء۔ راست گوشی، من پیداگ اتاں، پرشتیاں تئی چیز منا داتاں کہ ترا بدیانے۔ عید منی آہ کہ تو نشتگ اتئے مئے دیما، گون نئے عید نئے ہچ منی کارا مرچی۔ چو کیا زانت کہ گلاب عمر نبی داں باندا، چو کیا زانت کہ رناں عمر کشارا مرچی۔ من وتی ارساں چو ڈال ترمپے رگاما گواراں، تو اگاں بیائے پدا مثل بہارا مرچی۔ مال و سامان بدل بلکہ پدا بی بیلاں، کئے پدا کاری منی صبر و قرارا مرچی۔ منی گونڈویں براتا گد و چمپل وا، یہ سجاد مبارک باتاں۔ مولوی عبداللہ روانبد رحمت اللہ علیہ راست گوشتہ، کل بلوچ یکیں لوگ پرزندیں، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ ما بلوچ باید بلوچ دردا بوریں، دگہ کس مئیگی نئیں۔ مرچی عید روچیں، بلے چیچو چکلکا گد نے۔ کاش سیٹاں گریب کمک کتیناں۔ حق پہلی من کو تو چہ منا دیر بیتئے۔ حق پہلی من کو تو چہ منا دیر بیتئے۔ چارگایاں تی ہما راہ گبارا مرچی۔ ہر طرف وشدلی انت، گپ و مبارک باد انت، پہ گم و حسرت چاراں من وتارا مرچی۔ چو گلا من گلتاں زندگی ء باگ ء تہا، تئی گماں اشتگ و چنگاں من چو دارا مرچی۔